ils font. L'autodiscipline c'est la même chose. Donc كنكونوا disciplinés كنديروا الحوايج ديالنا اللي مهمين متبعين ان بروغرام. مي ابخي الا ما عرفناش كيفاش نحافظوا على هاد l'autodiscipline ça peut disparaître du jour au lendemain. ما كنعرفوش حتى كنلقاو راسنا صافي داكشي كامل مشى. و كيقدر يمشي لينا في يومين وثلاث ايام وباش ترجعوا خصك شهور وشهور. Alors il faut faire attention. Le point ديال l'autodiscipline ودائما تخليها dans un niveau bien soutenu. يعني تحافظ عليها. Et comment? Quand تقول لي comment? C'est une bonne question. Comment garder un bon niveau d'autodiscipline? L'autodiscipline, on peut la développer et la garder en faisant des petites actions chaque jour. Chaque jour, tu te fais des petits challenges. صغيورين مي كتشالنجي فيهم العقل ديالك باش ما كتعلموش العجز ما كتخليهش يترخى. La question c'est بحالاش هاد les petits challenges بحالاش هاد les exemples. Je donne un exemple concret que je fais moi-même. اللي كنديرو وكيشوفوه الناس بحال كندير شي حاجه بيزار شي حاجه اللي ما كتفهمش ليهم كيشوفوها ماشي عاديه. مثلا غير كنجي نطلع في الدروج كنقدر نطلع ل 6 ايطاج 4 ايطاج l'ascenseur il est là كاين هنايا l'ascenseur نقدر وخاوي وراه في لو ريد شوسي دونك غير ندخل نطلع فيه. Mais moi je choisis de monter dans les escaliers. واخا تكون معايا une personne parfois كنقول لها طلعي في l'ascenseur انا غنطلع على رجلي. On me voit bizarre comme ça, bizarre. علاش واش تسطيتي واش bon تسطيت ولا هذا c'est ma propre conviction. Je fais les choses qui m'arrangent. علاش كندير هذا لو جيست هذا؟ Premièrement parce que c'est physiquement c'est bien pour le corps. Donc je bouge. monter dans les escaliers الناس راه كيمشيو لا صال دو سبور كيضيعوا الوقت باش يمشيو لا صال كيخلصوا الفلوس باش يديروا داك لو بسيت اكزرسيس ديال لا مارش ولا لا مونتي ديسكالي. انا لي زيسكالي هما حدايا ما غاديش نعرق شي عراق باسكو 4 étages 6 étages c'est rien. Et ce qui est beaucoup plus que ça c'est un exercice pour mon mental. كنعلمو ما يعقش. انا عارف كالمونطال ديالي عارف كالعقل ديالي باغي يطلع في لاسانسور وتختار السهله ولكن ما غاديش نسعفك. انا غنتحداك وغادي نقول لك طلع في الدروج وغنطلع في الدروج وغي كنوصل كنقول للعقل ديالي غلبتك. حتى العقل ديالنا دائما كيدي بنا الكسل دائما كيختار الحاجه السهله كنقول ليه غلبتك. Ça c'est un exemple. Un autre exemple pour garder un bon niveau de l'autodiscipline et même la développer. Par exemple, la douche froide. La douche froide, عارفين بأن عندها des effets surprenants ولا magnifiques على le corps ديالنا وعلى العقل ديالنا على la peau ديالنا وعلى الجهاز العصبي ديالنا وعلى le système immunitaire ديالنا. Alors شكون اللي كيقدر يدخل لا دوش وكيلقى l'eau chaude, l'eau tiède ou l'eau froide. Et il va choisir l'eau froide. قليل بزاف malgré أننا عارفين. Bon, je parle على الناس اللي عارفين l'importance ou les effets positifs ديال douche بالماء بارد. Mais moi quand je rentre à la douche, j'ai le choix devant moi. Le degré de température de l'eau que je veux. Je peux le mettre. Et je sais que mon cerveau et mon corps, ou ma peau, me demandent au début de l'eau tiède ou un peu chaude. Mais moi, quand je dis là, je sais ce que tu veux. Mais je sais que ça peut me faire mal. Mais le petit mal, اللي كنواجه هو اللي كيربي ليا الانضباط الذاتي اللي كيخليني انا نتحكم في الكسول ديال عقلي. C'est très très important.
Et après, كندخل في لا دوش دغيا كنولف وكدوز اون دوش مانيفيك. ومع المده ولات كتجيني سهله. الا غير كتبقى تجيني الامور سهله كنقلب على دي تشالنج اللي صعاب من هادو. علاش؟ باش كنطلع من لو نيفو ديال لوطو ديسيبلين. سي تري امبورطون باش داك الانضباط ولا داك الكسل اللي كيشعر به العقل ديالي كنزيد كنطلعو. وبالتالي ما كنبقاش نشعر بالكسل غير في هذا الشيء هذا، ولا كنتحدى الكسل وكنتحدى العقل ديالي حتى في لي زاسبي كاملين ديال حياتي كاملين. ما كنختارش لوبسيون لا بلو فاسيل، كنختار لا بلو كونفينابل. ما كيهمنيش انا واش صعيبه واش سهله، مي كيهمني لو ريزولتا اللي غادي تعطي داك لاكسيون. اي دونك عندي لي مويان و لي زوتي باش نوصل لداك لو ريزولتا. لو كور ديالي ولا ليسبري ديالي ما غيكونش ان فران بالنسبه ليا. سي بور سا que je fais ça.